ویڈیو کے نیچے سبسکرائب کے بٹن پہ کلک کریں, بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفیکیشن آپ کو مل جائے. الحمدللہ وحدہ والصلاۃ والسلام علی من لا نبی بعد وعلی آلہ وصحابہ الذین اوفوا الوعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الم تر کیف فعل ربک بأصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل قال النبی صلی اللہ علیہ وسلم صحابی کنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین قدم قدم پہ رحمتِ نفس نفس پہ برکتِ جہاں جہاں سے وہ شفیع یاسین گزر گیا جہاں قدم نہیں گئے وہاں ہے رات آج تک اور وہیں وہیں سحر ہوئے جہاں جہاں گزر گیا یا ربی سے اچھی ذرا کہہ دیو سبحان اللہ. باقی پھر حجہ حجہ مارن دی لوڑ نہیں رہ گئی, سارے مسئلے بیان ہو گئے. جب کہہ دیتا کہ اللہ دے پیارے پیغمبر تو بعد ساری کائنات دے اندر نبیوں تو بعد اگر کسی دی شان ہے تے اما عائشہ صدیقہ دے بعد ابو بکر صدیق دی شان ہے, عائشہ صدیقہ دے باپ حضرت صدیق اکبر دی شان ہے, اس تو بعد فاروق اعظم دی شان ہے, عثمان غنی دی شان ہے, حیدر کرار دی شان ہے. جڑا بیت نہیں مندا اہل بیت نو وہ بھی مسلمان نہیں ساڈے نزدیک. علماء دیوبند اہل سنت والجماعت خصوصاً حضرت فاروقی رحمت اللہ علیہ اور انہوں دے بھائی رحمت اللہ علیہ اور اسی طریقے نال جڑے موجود صاحبزادے نے, ساڈا عقیدہ ہے جویں صحابہ کرام تو بغیر گزارا نہیں, ایویں اہل بیت تو بغیر بھی گزارا نہیں. جڑا آدمی جناب صدیق اکبر دا قائل ہے اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا بھی بہت بڑا قائل ہے, دوست ہے, سجن ہے. اسی طریقے نا امام حسن امام حسین جننے بھی صحابہ پاک اہل بیت سب نو منو گے تے مسئلے حل ہون گے. حضرات گرامی توجہ ذرا کرو, اللہ کے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے قیامت والے دن شفاعت بھی انہوں کی کرنی ہے جہاں خلفاء راشدین نو ماندا ہوئے, جہاں ماندا ہی نہیں انہوں نو پاس ہی نہیں ملنا جنت دا ٹکٹ نہیں ملنا. اللہ تعالیٰ توجہ ذرا کر, میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے اوتے ابے جنازہ تین, ایک جنازہ لیاندا گیا نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر, عملی والیا جنازہ پڑھا دیو کیونکہ تسی جنازہ پڑھا دیندے ہو تے نال ہی بندہ بخشیا بھی جاندا ہے. سبحان اللہ, اے تے ویسے بھی نمازی آدمی ہے پرہیزگار آدمی ہے, تسی ایدا جنازہ پڑھاؤ. غور نہ گل سنو, دل جو تے لکھ کے لے کے جاؤ, تقریر دے اندر کوئی گلا زبانی یاد کر کے بھی جایا کرو, جڑے نہیں آئے وہ ان آگے بیان کرو, ثواب تو انہوں بھی پہنچے گا. کلا مولوی نے تبلیغ کرنا ٹھیکہ لے لیا ہے. حضرت گرامی میرے مدنی سرکار صلی اللہ علیہ وسلم دے کول جنازہ لیاندا گیا, آپ نے فرمایا اے دا جنازہ تسی پڑھا دیو میں نہیں پڑھاؤں گا. حالانکہ کافر بھی نہیں سی, جے کافر ہوں یا منافق ہوں وہ نبی علیہ السلام ادا کیوں ارشاد فرما دے بھی تسی پڑھا دیو. فرمایا میں نہیں پڑھا دا. توجہ ذرا کرو, صحابہ کرام کہنے لگے محبوبہ کیوں نہیں پڑھایا جنازہ؟ حضور نے فرمایا کانا انہو کانا یب رضو عثمان, اے حضرت عثمان غنی نہ بغض رکھدا سی, عثمان غنی نہ لڑیا ہویا سی, اس واسطے کر کے میں جنازہ نہیں پڑھایا, میں جنازہ اس آدمی دا شوق نہ پڑھانا جیڑا مینو بھی مننے تے میرے یارہ نو بھی مننے. ماشاءاللہ سبحان اللہ, دی آواز بلند ہوگی. بڑا اچھا انتظام کیتا نوجوانوں نے, مولانا ریحان صاحب نے بڑا اچھا انتظام کیتا. اسی طریقے نا حضرت فاروقی صاحب دے, شہباز صاحب دے صاحبزادے نے بڑا سونا انتظام, باقی جنہیں بھی ساتھی نے پا حد نظر جتھے تک میری نگاہ جاندی ہے دو نمبر دیا نے گئے حضرات گرامی, اتھے تک میں محسوس کرنا کہ کملی والے دے دیوانے نظر آ رہے ہیں تے صحابہ دے پروانے نظر آ رہے ہیں. ہوں اگے شافی میشن میں لنک کیم کر کے دو تین گلا اگلیاں کروں گا, جب تک یا تو ٹائم ہو جائے گا یا آپ ہی کوئی صدر صاحب یا امیر صاحب
میرے گیٹیا نو ہاتھ لا دینے کی بھی مہربانی کر. حضرت کرام کی توجہ ذرا کرتے جاؤ. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم شافع محشر نے, قیامت دا دن ہوئے گا, بہت زیادہ اگ برسدی ہوئے گی, سورج دے اندر بڑی تپش ہوئے گی, پسینہ ہی پسینہ ہوئے گا. لوگ کہیں گے یا اللہ ساری ابوری ضمانت ہو جائے. باقی تفصیلی جڑا مشرک ثابت ہو گئے تیرے فرشتے شک چک کے مار, چاہے انہوں نے کھا دے ہوئے حلوے کی رہ ساری نکل جان. الہ العالمین اسی یہ نہیں کہندے ابوری دی ضمانت ہو جائے, شفاعت کرنے والا کون ہے. سارے بندے پریشان ہو کے کہنے لگے چلو چل کے کہتے ہیں آدم یانو سے, چلو چل کے کہتے ہیں آدم یانو سے, یہ کیسا عذاب علیم آ گیا ہے. سفارش کراتے ہیں موسیٰ سے جا کر, جو بن کر خدا کا کلیم آ گیا. اور گل کے چلیے تاکہ موضوع کے مطابق بھی گل ہو جائے. ہمیں یہ کہتے ہیں وہ کر دیں گے, مر جائیں گے, مار دیں گے. حضرات کرام توجہ ذرا کرو, موضوع کے مطابق بڑا اچھا پیارا موضوع رکھے نبی علیہ السلام دے عاشقاں نے, صحابہ کرام دے عاشقاں نے. توجہ ذرا کرو. اور چلو آدم علیہ السلام کو جان گے, جواب دے دیں گے. نوح علیہ السلام کو جان گے, سفارش کرو تاکہ ابوری زبان ہو جائے, صاحب کتاب شروع ہو جائے, وہ بھی جواب دے دیں گے. اور تسی کیوں نہیں سڈے نال چلتے نبیو, اسی تہاڈے اگے منت کرتے ہیں. سارے کہیں گے ہماری نگاہیں اسے ڈھونڈتی ہیں جو عرش مولا پہ مہمان بنا. شافی محشر, ہماری نگاہیں اسے ڈھونڈتی ہیں جو عرش مولا پہ مہمان بنا تھا. سکون بخش دے گا محمد کا سجدہ, سکون بخش دے گا محمد کا سجدہ, جو بن کر رؤوف الرحیم آ گیا. جاننے کی کوشش کرو, میں تو بڑے مثبت انداز میں چل رہے ہیں. حضرت کرام کی توجہ ذرا کرو, ضرورت بھی ہے بڑے مثبت انداز دی. لوگوں نے منفی انداز اختیار کرنے کی کوشش کی, لیکن کامیاب ہوں دے کوئی نہیں. ایک نے بستر بوریا بن لیا, ایبٹ آباد چلے گیا, دوجے بھی باری گئے. لیکن اے پر امن جڑے جلسے نے, صحابہ کرام دی شان دے جلسے نے, قیامت تک ہوندے رہن گے. نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دے شان دے جلسے قیامت تک ہوندے رہن گے. اس واسطے کہ ایتھے کسے نوں تنگ کرن دا پروگرام نہیں. بڑی حد جلسہ 2 بجے بند ہو جائے اور عوام بیٹھے رہن گے. میں ادھر دے جلسے اچ بڑی شمولیت کیتی ہے. خیر بار حال توجہ ذرا کرو, دعا مانگ کے جڑا بندہ جائے گا انشاءاللہ بخشا جائے گا. روایات اندر موجود ہے, پروردگار عالم دے فرشتے کائنات دے اندر چکر لاندے پئے نے. اللہ اکبر کو تعالی پوچھدے نے, جس ویلے واپس جاندے نے آسماناں تے, رب کہندا کیفا بجت تو میرے بعد یا ملائکتی, میرے فرشتے میرے بندے کی پہ کردے سن کہ یا اللہ سی, جس ویلے اسلام آباد گیا سی او بسترے بندے پئے سن, اور نال ایک ہجے ہٹیا نے. جس ویلے سمندری دے اندر آئے تیری زمین ہے, اتھے ویکھیا پروانے بھی بے بہانے, دیوانے بھی بے بہانے, مخلصین جلسہ کران والے الہ العالمین. او تے نبی دی سیرت بیان کردے پئے نے, شفاعت بیان کردے پئے نے, اسی اتھے بیٹھ گئے, صحابہ دی شان بیان کردے پئے نے, اللہ دا قرآن پڑھدے پئے نے. ربا ساڈا دل لگیا اتھے. اتھے کوئی ایسا پروگرام بھی نہیں سی کہ کوئی یہ کہے کہ جنیاں بڑھیاں بیٹھی ہیں انہوں نے نچن نو جی کرنا. حضرات کرام کی توجہ ذرا کر دے جاؤ. میں دس رہا سی کہ یہ قسم اسی قسم نے آئین نے آنا, قانون نے آنا, تو سانو معافی دیو اس واسطے کہ حجاب ضروری ہے, پردہ ضروری ہے. بے پردہ کر کے سامنے بٹھانا نجائز ہے, چاہے کوئی وڈی داڑھی والا مولوی ہوے, چاہے چھوٹی داڑھی والا مولوی ہوے, کوئی ڈاکٹر کہاوے, چاہے کوئی حکیم کہاوے, کوئی فلسفی کہاوے, یہ سارے انہیں بیان کرنا اج کل بڑا ضروری ہے. اس واسطے کہ اگر شیطان نے کھلی اجازت دے دیتی گئی تو پھر بڑے کام اگے جا کے خراب ہوں گے. ملک پاکستان کے کتنے عذاب نہ آ جان. تھی کہو کہ مولوی جی جڑا موضوع دیتا ہے بس وہی بیان کر. میں کہ بہت اچھا, سرکار طیبہ صلی اللہ علیہ وسلم اللہ دے دربار دے اندر حاضر ہوں گے. مالک الملک
کسی نو بھی اجازت نہیں رہے گا شفاعت دی. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم اگے جان گے, سجدہ کرن گے, تے تین دن دا لمبا سجدہ, تین دن دا لمبا. عمران خان بھی چاہیے بھی تی ایک دن واپس آ جانا, چلو ہوں حضرات گرامی تین دن دا, لیکن سجدہ کامیاب سجدہ. پروردگار عالم دا غصہ ٹیڑا ہوئے گا اور نبی علیہ الصلوۃ والسلام نو پیار نہ اللہ تعالیٰ کہے گا میرے محبوب اشفا تشفا اسال توتا, میرے محبوب تو شفاعت کردا جا, میں تیری شفاعت قبول کردا جاواں گا, تو منگدا جا تاکہ کائنات نو پتہ چل جائے نبی اگلے فرشتے ہیں تاں ہی سائل نبی ہے, اور جے تو منگے جا رہے ہیں مختارق اللہ دی ذات ہے, اگر عرش مولا دے بھی آ گیا تاں ہی نبی علیہ الصلوۃ والسلام رب گن منگ دے پے نے, اللہ عطا کر دے پے نے, جے روزے محشر بھی ہے تاں ہی سرکار تبارک صلی اللہ علیہ وسلم نو خدا فرمایا محبوبا اج پھر تو منگدا جا میں تیریاں چولیاں پڑتا جا. باواز بلند کہہ دیو سبحان اللہ سبحان اللہ. فرشتے کہنے یا اللہ اتنے بیٹھے سن بندے, رب کہنے کی منگتے سی, یا اللہ تیرے کو جنت دا مطالبہ کرتے سی صحابہ دے صدقے نال, تیرے کو جنت دا مطالبہ منگتے سن. خالقے کہنا فرماندے نے فرشتے ہو چلو ٹھیک ہے جنت دیکھیے, نہیں دیکھی انہوں نے ربا نہیں دیکھی, تیری نبی دی زبان تے یقین ہے. اللہ تبارک وتعالیٰ فرماندے نے پھر انج کرو جن بندے اتنے بیٹھے سی میں جنت بھی دے دیتی, انہوں دے گناہاں تے معافی دی قلم بھی پھیر دیتی. پھر ذرا کہیں گے سبحان اللہ. پروردگار عالم نے اپنے محبوب نو حضرات کرام یہ صحابہ بھی عطا فرمایا بے مثال, جنہاں صحابہ کرام نے کلمہ پڑھیا انقلاب آ گیا, اور جنہاں عورتاں نے صحابیات نے کلمہ پڑھیا انہوں نے تبدیلی پیدا کر دی. تبدیلی ہو جڑی صحابہ لے کے آئے, انقلاب ہو جڑا نبی علیہ الصلوۃ والسلام دے یاراں نے پہن کیتا انہوں انقلاب کہندے نے. تے اے جڑے انقلاب تسی لئی پھر دیو حضرات گرامی اے انقلاب بھی کوئی نہیں, اے تے ایویں خام مصیبت کھانا ہے. ایک بندے نے میسج کیتا کسے نوں کہندا جناب تسی انقلاب اگر چاہندے ہو تے پھر 2 کلو دودھ پی لو نال ہی گلاب او کھا جناب علی سویر تک انشاءاللہ انقلاب آ جائے گا. خیر میرے مدنی سرکار صلی اللہ علیہ وسلم نے نو رب نے یار عطا فرمائے او تبدیلی لے کے آئے. کون ہے اللہ دے پیارے پیغمبر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نو منگدے پئے نے حرم شریف دے اندر رات دا ویلا ہے, جویں ہن مولانا رات دیاں گلاں کر کے گئے نہیں, رات نو اللہ تعالیٰ بڑا مان جاندا ہے گناہ معاف کر دیندا ہے, اے بھی ماشاءاللہ موسم کتنا پیارا ہے, رات اے صحابہ دے صدقے نال معافی منگو اللہ کولوں. پروردگار عالم دے پیارے پیغمبر نے رو کے اللہ دے دربار دے اندر عرض کیتی کیونکہ رواں دل دی لوک میل اتارے. رونا روے اللہ کے نہیں روے پہ میں لڑا کھیر کٹ ملی تے بوٹیاں کٹ آ لیں گے اے تا ساری میں کٹیاں پڑی ہوں. حضرت گرامی رونا دل دی میں لئی اتارے تے نالے رٹھڑے یار مناوے آزم رومن دھومن والا وے کدے نہ دوزخ جاوے. رات نو رو کے پیارے پیغمبر نے دعا منگی الہ العالمین ابو جہل بہت زیادہ صحابہ کرام نو ماردا ہے, حضرت بلال نو تپے پا کے بہت زیادہ سزا دیتی جاندی ہے, ابو فقیر نو گرم پانی دے اندر ڈبگیاں دتی جاندیاں, اللہ میں تو ویکھیا نہیں جاندا. رب کہنا سونیا پھر کچھ چاہندا کیوں یا اللہ میں کہ چھوٹا جا انقلاب چاہنا, کیڑا انقلاب؟ ربا مینوں عمر بن خطاب عطا کر دے. وہ کہندے نے ابو جہل بھی دو نام آتے ہیں لیکن جہاں مسترد ہو گیا وہ تو بچارا ملنگ بن گیا, نہ چھٹو بنا ابو جہل کی گل. حضرت گرامی جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یا اللہ تعالیٰ کر دے تاکہ انقلاب آ جائے, بلال دی جان چھٹ جائے یا مارن لگے, ذرا خیال کریا کرن, اے ہو سکتا ہے دلے پاسے عمر بھی پھردا ہوے. پھر رات دے ویلے دعا منگی, مالک الملک نے دعا قبول کر لئی, سویر دا ویلا ہویا, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی ہمشیرہ دا قرآن سنیا. یہ واقعہ سارے یاد ہے, میں بالکل چھڈ کے رنگ جانا پیا. قرآن پاک سنیا جس ویلے قرآن دی آواز کرنا دے اندر پئی اللہ اکبر, اگے گانے وغیرہ سنتے ہوں سی, اگے مجاہد دے نال رل کے پتہ نہیں کیڑی کیڑی شے سنتے ہون گے, اج پہلے دن پروردگار
پروردگار عالم دے قرآن دی آواز کنا دے اندر پئی طہا انزلنا علیک القرآن لتشقا. پہلے دن آج قرآن دی آواز کرنا جو بھائی ہم دیکھو تبدیلی کی دادی تبدیلی کہنے انہوں انقلاب بھی انہوں کہنے نے قرآن پاک سنے ہاں فوری طور پہ دل دے اتے اثر ہو گیا دال دل دریا سمندروں ڈوں گے تے کون دلان دیا جانے ہو وچے ہی بیڑے وچے ہی جھیڑے وچے ہی بانج مہانے ہو چودہ طبق دل دے اندر اے تمبو بانگن تانے ہو جو بھی ہوگے دل دا محرم تے سوئیو غمز پچھانے ہو. بڑے بڑے علماء کرام تشریف لا رہے ہیں علامہ شبیر افشان صاحب جناب علی بہت سونے انداز دے اندر تہاڈے سامنے شان صحابہ بیان کرن گے پھر امیر اہل سنت تشریف لے کے آن گے بڑے بڑے بہت بڑے بڑے نام لکھے ہوئے نے سارے حضرات دعا مانگے جائے ہو اگے ذرا چل رہا جناب عمر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دربار عالیہ دے اندر پہنچتے ہیں انقلاب آ گیا نا فرمایا جلدی مینو لے جاؤ مدنی سرکار دے دربار عالیہ دے اندر آہا اینو کہندے انقلاب انقلابی پروگرام اینو کہندے تبدیلی. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دربار دے اندر چلے گئے اللہ دے پیارے پیغمبر فرماندے نے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا نعرہ تکبیر شان رسالت عظمت صحابہ گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر. حضور صلی اللہ علیہ وسلم پوچھ لیا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے. سبحان اللہ چل کے حضرت عمر بھی چل کے گئے جہی بھی گئے چل کے گئے اتوں آنے جائے کہندے ہوئے نہیں ساڑے کو ٹائم بہت تھوڑا نبی نے کو آپ کی تھی آ جائے. وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے. اینی کہندے تبدیلی وہ نہیں تبدیلی اچانک آج ملک نو تباہ کیتا پیا پلی صاحب جائے اتنے بڑے پریشان اپنے بندے پریشان پر آئے وہ جان چھڑو کل نہیں جانی چاہیے جنہیں چر ڈریشن نہیں ہوگی. حضرات گرامی اللہ تبارک و تعالیٰ ملک پاکستان کو امن تے سلامتی عطا فرماوے آمین. وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے. سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا. اے سمندری آ رہے ہو سمندری دا لفظ تو پھر ڈر بھی لگتا سمندر دے نال سمندر سمندر دے نال سونامی تے اصل سونامی جڑے نا وہ تے قرآن دور کر دینا ہے تے دینی مدرسے بنے ہوئے نے سنامیاں نے تے کی کرنا نا اللہ دے عذاب نے کی کرنا نا دینی مدرسے مسجداں دے اندر بچے تے بچیاں پڑھ دے نے اے دن اندر انقلاب آندا. میں قرآن پاک نو سنیا تے میرے دل تے بڑی انقلاب پیدا ہو گیا تے میں اپنی کیا ہمشیرہ نو تے اپنی بہن ہوئی نو مینوں کملی والے دے لے چلو جتھے آپ بیٹھے ہوئے نے محفل دے اندر لے جاؤ تبلیغی مرکز دے اندر لے جاؤ جتھے تعلیم بھی کی جاندی ہے کہ اللہ ہی سے سب کچھ ہونے کا یقین مخلوق سے کچھ بھی نہ ہونے کا یقین آ جائے اتے من لے جاؤ. جناب عمر جان دے پہنے حضرات گرامی نبی علیہ الصلوۃ والسلام نے یہ گل پوچھی انہوں نے کہا میں قرآن سنیا تے تبدیلی آ گئی تبدیلی قرآن نہ آندی ہے آ رہی ہے قیامت تک آئے گی تبدیلی حدیث نہ آئے گی دینی اداریاں دے نال تبدیلی آئے گی صباح صحابہ صحابہ کرام دی محبت نال تبدیلی آئے گی ورنہ تبدیلی نہیں آ سکتی ورنہ تہاڈے کناں دے اندر قرآن دی بجائے ایک لفظ پائے گا کہ میرا نچنے نو جی کردا مرو جاگے کتے
جتے پانی نہ لبے. اللہ دے گرامی ناچ ڈانس گانی انہاں دے نال تبدیلی نہیں آندی. تبدیلی اللہ دا قرآن, قرآن سنیا فرمایا میرے دل دے اندر انقلاب آ گیا, مینوں لے چلو. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جناب عمر سینے نال لایا, پر ہجے ہور تبدیلی آن لگی. فرمایا قبلی والیا صلی اللہ علیہ وسلم اے دس, اے ہوں ہاتھ پیر تسی گلے کرن لگے وضو. پہلے دن دیکھے نا ہاتھ پیر ایک, نبی نے فرمایا اسی وضو کر کے اللہ دے دربار دے اندر بطور شکرانہ سجدہ ریز ہونا چاہنے ہاں کہ رب نے اج سانو حضرت عمر عطا کیتا ہے. یا جڑے آئے نبی خوشیاں کرے, کوئی بندہ سڑدا تے سڑی جاوے. فرشتے بھی اتنا مارن گے کہ جتیاں دی پوری پوری کر دیں گی. حضرت نامی توجہ ذرا کرو, چلو کی نام لینا معافی دے دینے ہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے قربان جائیے فرمایا اسی شکریہ ادا کرن لگے ہیں, نماز پڑھ لگے ہیں. جناب عمر کہنے لگے میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت. انقلاب جلدی ملے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو, یہ چھپ کر کیوں عبادت ہو. اڑا دوں گا ہم پڑھیں گے آج کعبے میں, کعبے کے اندر جا کے نماز پڑھنی ہے. اڑا دوں گا میں سر اس کا جو بھی بن کر نواب آیا. نعرہ تکبیر, گلی گلی نگر نگر, اڑا دوں گا میں سر اس کا. ادھر دے لوگ دشمن بن گئے, حضرت عمر بھی خانہ کعبہ کے کھولیا. حضرت کے نامی جس کو میرے مدنی سرکار نے گل سنی, آپ نے یہ نہیں فرمایا کہ امن اما مر گیا لٹ لیا, ابو جہل کی کہے گا, ابو سفیان کی کہے گا, اس ویلے مسلمان نہیں سی. توجہ نہ کرتے جاؤ ہوں کیویں جانا ہے. فرمایا محبوبہ فاروقی ریلی نکلے گی. کہو سبحان اللہ, فاروقی ریلی. میں اگے اگے ہوا امیر احمد صاحب دلے پاسے ہون گے, وہ بھی شیر ہے. اے دلے پاسے ہون گے حضرت علی بھی نال ہون گے, یہ بھی بہت بڑا شیر ہے اسلام دا. سارے نال ہون گے, اسی جاواں گے. اج اعلان میں کراں گا, جنگلا میں توڑاں گا, نماز مصطفیٰ پڑھاں گی. حضرت گرامی جڑی چاہے اس ویلے ہجے نماز فرض بھی نہیں سی ہوئی, چلو جو نفل بھی سی حضور کی نگرانی دے اندر یہ ادا ہون گے. چلتا ہے نام نال نال کنڈے جاندے نے کہ ہم ایک خدا کے قائل ہیں, ہم شرک مٹا کر دم لیں. توحید بھی نال نال ہوئے نا اس تقریر نو اللہ بڑا پسند کرتا, اللہ دا قرآن نال نال ہوئے اس باز نو اللہ بڑا پسند کرتا, صحابہ دی شان بھی بیان ہوئے ڈٹ کے اس تقریر نو فرشتے بڑا پسند کرتے ہیں. فرمایا ہم ایک خدا کے قائل ہیں, ہم شرک مٹا کر دم لیں گے. عاشق ہیں ہم سنت کے, بدعت کو مٹا کر دم لیں گے. بے نازر اونچی آواز نہ کہو, ہم ایک خدا کے قائل ہیں, ہم ایک خدا کے قائل. تو آواز دیر تک نہیں آتی, چلو تھوڑی کول کہڑا سپیکر لگے. ہم ایک خدا کے قائل ہیں, ہم شرک مٹا کر دم لیں گے. عاشق ہیں ہم سنت کے, بدعت کو مٹا کر دم لیں گے. ہم ایک خدا کے قائل ہیں. بہت سبحان اللہ, توجہ ذرا کرو. حاضر ناظر ہے اللہ, غیب کا مالک ہے اللہ, سب کو دیتا ہے اللہ. ہم قبر پہ جھکنے والوں کو, یہ میں اپنے کو کہہ رہی ہوں, ہم قبر پہ جھکنے والوں کو ریونڈ پہنچا کر دم لیں گے. ہم ایک خدا کے قائل ہیں, ہم شرک مٹا کر دم لیں گے. ہم اینو کہندے نے تبدیلی, اینو کہندے نے انقلاب. جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جس ویلے تشریف لائے, اسلام قبول کر لیا, امن جیا ہو گیا سارے مکے دے اندر. کوئی بندہ نہیں کوشش کر رہا کہ حضرت بلال برسرے عام مارے. ڈر کے ذرا
درجہ پہ گیا. کوئی بندہ یہ نہیں کر سکتا کہ جناب ابو فقیر نو ڈبکیاں دے وے پانی دے اندر. اے تبدیلی آ گئی, اے انقلاب آ گیا. حضرات محترم اگے ذرا چلو, ہن بھی دنیا تبدیلی دی گل کر دی پئی ہے لیکن کوئی نہیں انقلاب, کوئی تبدیلی نہیں. تبدیلی ادو اسی بننا گے جس ویلے سمندری سارا سوبا پیا ہوئے تے بادشاہ تے حکام رات نو پہرے دیندے ہو, رات میں پہرے دن دے ہوں تو مسئلے حل ہوں گے. اے کون جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رات میں گشت کرتے پے نے سرزمین مدینہ دے اندر. مدینہ بڑی پیاری چیز ہے, خیر یہ متعلق پھر مدینے دے موضوع تے کس ویلے جمعہ پڑھاواں گے. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا یار جناب عمر ابن خطاب رات میں خود پہرا دیندا ہے تاکہ آئین تے قانون دی پابندی ہوندی ہے کہ نہیں. اللہ اکبر. جہاں پابندی نہیں کرتا نقد سزا. یہ نہیں کہ پہلے بھی اسٹیٹ کو لے کے جاؤ کیس مقدمہ. چھ مہینے ایک دفعہ ایک مجھ کسی نے چوری کر لی, چھ سال مقدمہ چلے, مجھ بھی مر گئی, مجھ والا بھی مر گیا, مقدمہ ہجے بھی چلی جانا. حضرات کرام جناب رضی اللہ تعالیٰ نے فوراً فیصلے, اور عمران خان ہوئے چاہے کوئی جڑا بندہ بھی اعلان کرے کہ ہم فوراً فیصلے کیا کریں گے. اسی وہ دن آلہ لے کے رہتا ہونا کوئی نہیں, کیونکہ تجربہ شاہد ہے. جنہ چیر اسلامی قانون نہیں آتا, جنہ چیر اسلامی آئین نہیں آتا, انہ چیر مسئلے حل کوئی نہیں ہونے. رات کو پہرا دن دیتا ہے نہیں. حضرات گرامی ایک مائی اپنی بیٹی نو کہہ رہی ہے, اے تیے غریبی بہت, خدا نے زمانے دی مائی سی بچاری, انہوں پتہ نہیں سی جی, میں تیے دودھ بھی تھوڑا جہا پانی پالا تاکہ اپنا گزارا چنگا ہو جائے. حضرات گرامی بیٹی جڑی سی بڑی نیک تہجد گزار اللہ اللہ کرنے والی. میں ایک مرتبہ ہاں کانت گئی کرن واسطے گیا. حضرات میرا خیال سی کہ جنگی صاحب کا نام بس ساڈے پنجاب چ ہونا یا بڑی حد کراچی تک ہوئے گا, تے اے اینا پہاڑیاں دے اندر, اے سمندر دے اندر, سارا وہ شہر سمندر دے وچ چائنا وچ, تے ایتھے کتھے جنگی صاحب کا نام ہوئے گا. میں ایک پہاڑی دے کول گیا جڑی سمندر دے وچ ہی ہے, اوتھے پتھر دے تے لکھیا سی جب تک سورج چاند رہے گا جنگ بھی تیرا نام رہے گا. ہوں بڑے بڑے شیر آ گئے, بڑے بڑے مجاہد آ گئے, تے بابے ہم جناب نوں چھٹی دیتی جاوے. اس واسطے کہ جس ویلے انسان 70-72 دا ہو جاندا نا, وہ تو پھر ان لوگ پینشن دن دے نال کہندے بابا جی ہن تسی اللہ اللہ کرو, ہن تسی بہت بڈھے ہو گئے, توجہ ذرا کرو, گئی جوانی تے آیا بڑا پا, او جاگ پیاں سب پیرا محمد بخشا ہن کی قسم, او سونپ جبین حریرا. کمال ہے نا علم دلا, شکریہ ادا کرتا ہے اتنے انتظامیہ کا, ریحان صاحب کا, اپنے بھائی صاحب کا, سب کا میں تھوڑا بھی شکریہ ادا کرتا. میں نے تسی دی زیارت دی یعنی اجازت دیتی یا موقع دیتا. اب تو جاتے ہیں میں خدا سے میر, پھر ملیں گے اگر خدا لایا. اب جس کے جی میں آئے وہی پائے روشنی, میں نے تو دل جلا کے سر عام رکھ دیا. وما علینا الا البلاغ. ویڈیو کے نیچے سبسکرائب کے بٹن پہ کلک کریں, بیل کے آئیکون پہ کلک کیجیے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفیکیشن آپ کو مل جائے.